ادا هي اٿو پير شير روڊ مين روڊ هي هڪڙي روڊ جي مٿان خالي ڀڳل جاء هي هتي حالت ڏسو هي حالت ڏسو Pir Sher road U C 3 ward 4. هي ڏسو بابا هي ڏسو هي حالت ڏسو هي حالت ڏسو هاڻي هي هن جي اڳيئون ئي هي ڏسو هي نالو هي گندي پاڻي جي حالت ڏسو هي جيئن بجلي هاڻي بند ٿيندي هي سڄو روڊ پاڻي ٿي ويندو هي مين روڊ ٿو پير شير روڊ جيڪو باء پاس تي ٿو وڃي پيو رنگ روڊ لاڙڪاڻي تي هي وري به هڪڙي جهلڪ ڏسو منهنجا پاڪستانيو ميري پاڪستانيو يه ظلم ديکو هماري ساٿ يو سي 3 وارڊ 4 لاڙڪانا يه هم ڪهان جائين ڪيا ڪرين يه ديکو ظلم ديکو يه حالت هي اب هماري يه معصوم بچي ان ڪي اوپر کڙي هين يه ڪيا عادتين لين گي ان سي يه ڪس شعور ڪو سمجهين گي يه حالت ديکين آپ. خدارا هماري مدد ڪرين ھب ان سي بغاوت ڪا اعلان ڪرين گي شڪريه.